پاڪستان سرائيڪي پٽي وعليڪم السلام. ممتاز بادشاهه حال آ خوش آهيو؟ الله جا احسان مولا جو ڪرم. سڪرنڊ ۾ آيو ڪيئن پيا محسوس ڪيو؟ سڪرنڊ منهنجي جان آ، سڪرنڊ هاڻي اسان جي سنڌ جي دل آ. سوئمنگ پول ۾ تڙ ڪيو ڪيئن لڳو؟ ڏاڍو سٺو لڳو. اها وڊيو توهان جي وائرل ٿي آ. اڇا ٿي وئي آ. ها. ڀلا جيڪو مون گانو ڳايو هو توهان ٻڌو؟ توهان منهنجي گاني کي ايڏو خراب ڪيو اهڙو ڪنهن به خراب نه ڪيو آ. سچي ٻڌاء. سچي ٿو ٻڌايان. ڀلا. ويهه منهنجي چنگ چيء ۾ پيارا سڪرنڊ توکي گهمايان ويهه منهنجي چنگ چيء ۾ پيارا سڪرنڊ توکي گهمايان مڇلي پلا ڪيسي کلائون سڃو صفا مان آهيان مڇلي پلا ڪيسي کلائون سڃو صفا مان آهيان ويهه منهنجي چنگ چيء ۾ پيارا سڪرنڊ توکي گهمايان. ويهه. توکي ڌاڳو ٻڌل تنهنجو شاگرد ٿيان. ڌاڳو توکي منهنجو ٻڌل آ شروع کان ئي ٻڌل آ توکي يار دعا آهي اسان جي. مان سڌران ڇو نٿو. تون نه سڌرندين. ڇوڪرو ڪاري امجد امجد. منهنجو ٻڌاء ڀلا هم سنڌ ۾ رهني والي سنڌي بيروزگار هي ساري. ياسين چانڊيو گانو ٻڌو آهي؟ جي. ياسين چانڊيي به ڳايو هو نه گانو. ها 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 بلڪل. اچا توهان ماشاءالله اسان توهان ڏٺو آهي سيريز ۾ معنيٰ تمام بهترين ۽ پاڪستان کان ٻاهر الاهي ملڪن ۾ توهان جو گانو مشهور ويو آهي هن مهل تائين توهان گهڻن ماڻهن کي مڇلي پلو کارائي چڪا آهيو سچي ٻڌايو. سائين حقيقت ٻڌايان جيئن ئي مون اهو گيت ڳايو آهي نه هڪڙو ڏينهن به ٽيم نه مليو آهي. معنيٰ سورن ۾ اچي ويو. بس بسم الله گهڻا کڻي آيا پئسا. ڪنهن معنيٰ روز مڇلي پلو آئي آهي روز ماڻهو کي کارايو ٿا. نه مان چوندو مونکي ٽيم ئي نٿو ملي ته کارايان ڪٿي اڃا مان ٻين جا کائيندو ٿو هينئر تائين. اسان کي ڪڏهن ٿا کارايو. توهان کي جڏهن دل چئي هليا اچو. ها مهرباني وزير ڀاء توهان جون الله توهان کي سلامت رکي خوش رهو. وري دعا ڪجان آئون وڏو فنڪار ٿيان. تون وڏو فنڪار آهين. مٿي تي هٿ رک. تو جهڙو فنڪار آهي ئي ڪونه ڪو هينئر تائين. مٿي تي هٿ رک.